تنگ رستن مٿي جهنگ رستن مٿي اوچتو ٿا ملن سنگ رستن مٿي. واھ. تنگ رستن مٿي جهنگ رستن مٿي اوچتو ٿا ملن سنگ رستن مٿي. جي شاعري سان رومانس به ڏاڍو سلهاڙيل ان جي وجه ڇا آهي؟ ها مون کي شاعري ۾ رومانس هڪڙو ته معني مون کي ڏسو شاعري جيڪو آهي اهو ان جو نالو ئي عشق جو آهي ٺيڪ آهي ۽ معني توهان کي ڪو به ڪم ڪرڻو آهي ته ان سان معني ضروري آهي ته توهان کي عشق ڪرڻو پوندو ايون ايستائين جو چوندا آهن بابا مسلمان توهان پني پڪا آهيو ته بابا توهان کي الله ۽ رسول سان عشق ڪرڻو آهي جيڪڏهن توهان کي معني پڙهي ڪنهن منزل تي پهچڻو آهي ته توهان کي ڪتابن سان عشق ڪرڻو پوندو ائين ئي معني جيڪا توهان کي جيڪڏهن شاعري ڪرڻي آهي ته توهان کي منظرن سان عشق ڪرڻو پوندو، توهان کي فطرت سان عشق ڪرڻو پوندو، توهان کي سرن سان عشق ڪرڻو پوندو، توهان کي خوبصورتي، حسناڪيت ۽ جيڪو حسن آهي ان سان معني عشق ڪرڻو پوندو ڇاڪاڻ جو شاعري ته وري به ماڻهو کي عشق سيکاري ٿي. تنگ رستن مٿي جهنگ رستن مٿي اوچتو ٿا ملن سنگ رستن مٿي. تنگ رستن مٿي جهنگ رستن مٿي اوچتو ٿا ملن سنگ رستن مٿي ماڻ ماپا سڀئي پوء به نبريو وڃن ڏينهن گذريو وڃن وقت گذريو وڃن ڏينهن گذريو وڃن تنگ رستن مٿي جهنگ رستن مٿي اوچتو ٿا ملن سنگ رستن مٿي ماڻ ماپا سڀئي پوء به نبريو وڃن ڏينهن گذريو وڃن ڏينهن گذريو وڃن خواب وکريو وڃن ڪنهن گلابي مٺين ۾ سوپاري جيان، ٻار جي هٿ ۾ يار واري جيان، هي جواني آ جيڪا ڇڻيو پئي وڃي، سا کڻيو پئي وڃي، ڪجهه خوشيون جهول ۾ ۽ ڏيو پئي وڃي، يادگيريون ڊگهيون، هاء نيريون ڊگهيون، سانجڻيون سمنڊ جون، پاڻ جيڪي ڪٽيون، يار گڏ گڏ هيون، تنهنجي چهري چمڻ لئه ته لهرون لڇيون، توسان مرڪي ملڻ لئه ڇليو سمنڊ پئي ۽ رليو سمنڊ پئي چنڊ تنهنجي پٺيان. ماشاءالله. توسان مرڪي ملڻ لاء ڇليو سمنڊ پئي ۽ رليو سمنڊ پئي چنڊ تنهنجي پٺيان وقت آهي تکو پاڻ آهيون سلا فاصلا فاصلا روز وڌندا وڃن ڪون سرما رهيا ڪون والا رهيا تو هٿن سان لکيا سي نه نالا رهيا هاڻ آهن رڳو بس حوالا رهيا ڪي ته وسرن نٿا ڪي ته وسريو وڃن ڏينهن گذريو وڃن، خواب وکريو وڃن، تنگ رستن مٿي، جهنگ رستن مٿي، اوچتو ٿا ملن، سنگ رستن مٿي. ماشاءالله. ايندس نيٺ هليو. ماشاءالله. مون سان جو به مليو، وڇڙي جلدي ويو، ٿوري دير کليو، وڇڙي جلدي ويو. واھ. مون سان جو به مليو، وڇڙي جلدي ويو، ٿوري دير کليو، وڇڙي جلدي ويو. رستا رڻ سڀئي، گهٽيون ماٺيڙيون، ٿڪل واهون دو، هٽ تي خاموشي. رستا رڻ سڀئي، گهٽيون ماٺيڻيون، ٿڪل واهون دو، هٽ تي خاموشي، اڏندڙ پنڇي سان، اڀ ٿو پار ڪڍي، منهنجي دل مان ڪو، تنهنجو پيار ڪڍي. واھ واھ ماشاءالله. اڏندڙ پنڇيء سان، اڀ ٿو پار ڪڍي، منهنجي دل مان ڪو تنهنجو پيار ڪڍي، ڳالهيون ڳوٺن جون، خوشبو کيٽن جي، گهٽيون گونگيون ٿيون، وڇڙي محب ويو، سڏڪا لانڍيون ٿيون، تنها ڀونگيون ٿيون، ڇولي ماڻهو سان سٽجو گذري ٿي، لنڊي رستي تي وٽجو گذري ٿي، عورت جي دل سان ڇرڪ سمورو هي، ويڙهي ونگ هڻي، وچڙي جلدي ويو، مون سان جو به مليو، وڇڙي جلدي ويو. ماشاءالله. پنهنجي پيرن تي دنيا بيٺي هئي. پنهنجي پيرن تي دنيا بيٺي هئي، دل جي ديرن تي دنيا بيٺي هئي، زخمي پاڇو تو ڪافي دير ڏٺو، پنهنجي گهٽيء تي منهنجو پير ڏٺو، ڇا تون ڄاتو ٿي؟ هيڏي ڇانو ڇڏي، تنهنجي ٻانهن ڇڏي، هڄندڙ هانء ڇڏي، پسيل ميندي جو ڀريل ٿانء ڇڏي، تنهنجو گهاء ڇڏي، ويندس نيٺ هليو. واه واه ڇا ماشاء. تو ڄاتو ٿي؟ تنهنجو گهاء ڇڏي، ويندس نيٺ هليو، دونهان دانگي تي ڦيريون پائن ٿا، بک جي ٻولي ۾ غربت ڳائن ٿا، سامهون ساحل تي چنڊ جي پاسي کان تارو سانجهي جو کڙي جلدي ويو مون سان جو به مليو وڇڙي جلدي.